محمد عيدن مري، رئيس محمد عيدن مري، مواگري پهچو آهي محمد عيدن مري. واپس آنو سيد جاتو هيو، سيد جاتو سومار تي مقابلو ٿيو، ٿيٻي وارو پٽو، ٽنڊو لهڻ جو ٿيٻو، سخت مقابلا، وارا، جاٿا، اندرا، ٻاهرا، اکرو، مورو، ٻچو، ٻنهڻ، نه، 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 اکرو، ٻچو، ٻنهڻ، نه، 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 او ملا، او ملا، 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 او ملا، او ملا، او ملا، نه، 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 مير صاحب مل گدا، مير صاحب مل گدا. سنڌ ملائيشين هن بدين جو سرپرست اعليٰ ويٺو آهي غلام شيخ سروال، سخت مقابلو هاڻي تياري ڪري. ادا ويهي ٿورو هيٺ مهرباني ڪري دوستن کي گذارش آهي ته ٿورو هيٺ ويهي کڻي. ها سائين ها بسم الله ها مريو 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 سيد ها سائين ها ها. ها مريو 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 سيد ها سائين ها ها. ها مريو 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 سيد ها سائين ها ها. مريو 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 سيد ها سائين ها. ها مريو لا اله الا الله لا اله الا الله ٿو ٿئي ڄري را پٽڙا اما او نه خلق ۾ نه پڇڙا تياري اما مريو مريو ملو کڙو ملو هاڻ اچي پهلان اي جاء مڱران اچي.